فريد كيفاش بني لي زع زوين غير بن هي سيون ارول اجل وقت ضاني تكون اسواتي الفرح مقرنا كين ثم نيميرا زوين دي سلاميان دي مدبرنا زوين دي فرجن سن دو سنة اردك ناقلك المراد اكي وان اسرع من تربع زوين يعني ام دقيقة سنكر وثم مراد السسبنس يقيم وثم اللي سلم بالزمر ما تسلغم كلشنا من زو المهم دربحة ابري لي ماتش دي كوب توجور كاكي وعران يا لا بريسيون Des fois, l'enjeu qui tue le jeu. Alors, les joueurs concentrés, ils ont la fin. Ils ont la fin. Ils ont la qualité. Ils ont même au-delà de 90 minutes. Ils ont toujours la fin. Donc, ils sont à remercier. On mérite cette qualification. Ils ont les supporters. Et les dirigeants, ils ont aidé les autorités qui ont l'équipe à gagner, surtout sans oublier les joueurs, puisque nous sommes des acteurs dans le terrain. يعني مكي عدت من هنا ولا سيرفات هيك سكش مدك اللي واتا تصرح من البينالتي كرت وناسين اكني يعني الزهر ولاش اللي كثر من ديمتا من الوقت الطموح اي تو راه شاك دينير لي بينالتي سي ان كو دو شونس سي ان جوار كي تير بيان لي بينالتي بيلال بن سولا il a l'habitude de marquer on a sa gueule fait قرار بي ماركارا سي با غراف on l'a encouragé sur le coup après il faut faire les efforts le match des fois خمع لي زيرو لغا الفال تاكاكي قادو غادو غالا rapidement c'est vrai qu'on a entamé le match bien sauf qu'on a manqué d'efficacité des fois en précipitation des fois on تقلق شويه mais quand même toujours concentré après راه ديك شمد دي بوت ان بتي بلوس يا aussi حاجه ديك شمد دي بوت البلوس ينس avec la fraîcheur ينس on avait des occasions باش نربح bien avant on n'a pas pu concrétiser c'est un bon gardien se défendre bien hier c'est dire il faut remercier l'équipe qui a gagné c'est que c'est un assuré c'est un niveau on connaît déjà nous mais les qualités n'ont pas mal de minutes il marque Zidane porte bonheur non Zidane demain il marque à tête ça يعني سوا كل شو استمانيا شو الأوبجكتيف ديما تكملهم؟ شو 16؟ شو هيك دينيا أنا كوني يا أخي أكيد استمانيا عدان ثورا كوني نلعب باش نربح ثورا نربح استمانيا جيم مازال ثورا البيار تكاليفي نورمالمون لعبي البيار غرسون سيت اون ايكيب كي جو لاكسيسيون ديجا دون ان بالي سوبيريور ça a un effectif comme on dit allez des joueurs qui ont évolué en première division à l'image d'Drag, Noubli, Abdet ainsi de suite et qu'on est dire on a les atouts on a les armes on a le slah on a il sera un qavel on va à Alger باش toujours un qualifié on va toujours باش تخسر هذا اللي كذا ما تقدر تخسر هذا القيمه غاز قلنا خيرا Chers supporters, ils sont présents à l'entraînement, ils sont présents, les jours de la compétition. Le club a gagné réellement et c'est dans les supporters. Rachid Saouanen, parce qu'il n'y a pas de subvention pour le moment, la mairie Mazel, Michel Hatzfiron, ils ont promis à Aounen. Mais l'équipe, c'est beaucoup plus, c'est les donateurs, c'est les bienfaiteurs, c'est les supporters. Nous connaissons mal le match, mais les supporters, كان يخص الحاجه دونك تاس نتعاوننا غعطيت نصيحه هذا ليكيب نسن يمكن ديجا سان اونسيان جوار ليكيب كي لعب غادي ديجا دونك على ما بلي ما دور لي سوبورتور رنون دار نون النفس جوار دونك عطيت نصيحه مي ديبلاسين اثناء حوايج ديال غاني شامبيونا واثناء حوايج لي سيزيم تور فينال ان شاء الله Bon, alhamdulillah, la qualification pour ce qu'il mérite. Je pense que on a eu des occasions pendant 90 minutes. On a le ballon qui carne, c'est qui la chance de l'arrêt, non? Bon, nous, maintenant, la dernière minute, alhamdulillah, je suis quand même de quel nom, bon, moi, je sais qui, les supporters, non, staff technique. C'est une victoire de tout le monde. Oh, la prochaine fois, Inch'Allah, mais elle reste, Inch'Allah. Qasmin, Moudari, Qasmin Barak. D'accord. Je vous remercie de la mort de l'Aliou, de la Khira, de la Moumioksa, de la Moumioksa. والله هذا الكاس الا منافسه ولي جوار يدوا ليكسبيريونس منها وهما مشكور اللاعبين ادوا المقابله في المستوى لكن في الدقائق الاخيره لا فريشور فيزيك مع العيان تاع الطريق تاع 1200 الى تيزيوزو اثرت على اللاعبين ذهنيا ماشي فيزيكمون ذهنيا ولا غالب مبروك على العزازقه ونتمنى للفريق تاعنا النجاح في البطوله ان شاء الله قاسمي عبد العزيز نائب عن ولايه بشار اولا نشكر نادي شبيبه العزازقه ونشكر نواب البرلمان اللي رافقونا هنايا في هذه المقابله ونقول للفريق شبيبه صغير يعطيهم الصحه على المقابله والاداء بالرغم من صعوبة التنقل وكل الظروف اللي والحقيقة لقينا كل الظروف موفرة هنايا في ملعب أول نوفمبر ونشكر كل السلطات من مدير الشباب والرياضة ونادي شبيبة العزازقة ونشكر السادة نواب البرلمان مرة أخرى وبارك الله فيكم.
زعما سقيت الربح روح على السيزيام دي فينال نفرحه تاس وكي سي تان ديبوتي يدنا لا ولايه البشا نقيم كيون وكان سيبورتي الوحيد الحمد لله تعدنا يثبنا ثيني قرزن ونتمنى نتمنيا لا جي اس تكمل بزاف بشار نتمنيا تخدم دي بيرفورمانس لي كومبيتيسيون نظن وبارك الله فيكم ورميرسي لو دي جي اس الوالي على كل زوتوريتي فدان تخمن داك دو طري بون كونديسيون والحمد لله قلا نكاليفيه ومازال رزات ان شاء الله توفيق الشبيبة العزازقة ان شاء الله في قادم المباريات ربي يوفقهم ان شاء الله ولما لا ان شاء الله ياخذوا الكاس ان شاء الله.